با درود بینندگان عزیز، شما برنامه خبری رادیو زودی رو مستقیما تماشا دارید. من شاله گلخوجه هستم در استودیو همراهتان. در 15 دقیقه دیگر اطراف این موضوعها صحبت خواهیم داشت. راننده سالخورده بیمار ماشینش را بالای مردم روانه کرد. 2 نفر به هلاکت رسید، 2 کسی دیگر در بیمارخانه. از فرودگاه ژوکوفسکی به دمدید و از دمدید و به کوچه 10 مجری بند مانده در مسکو جای برای رفتن ندارند. من نمیخواهم برای حجت‌های تمام شده مرا اخراج کنند. карантин нест, ҳама ба мактаб пагоҳ барои хонандагони тоҷик дар мактабҳо бо занг садо медиҳад. симхонаҳоро безарар карданд. аз муҳассилин талаботи иловагӣ мешавад. از آنها خواهش کرده میشد که همگان در دستشان لطه‌چه‌های نمناک بی‌ضرر نوشته داشته باشند. дирӯз бар асари як садама дар истгоҳи автобуси ноҳияи ваҳдат 2 нафар ҳалок ва 2 тани дигар захмӣ шуданд. марди солхӯрдае ки гуфта мешавад аз беморӣ қанд азият мекашидааст, мошини худро ибтидо сӯи истгоҳи автобус ва сипас ба тарафи фурӯшгоҳ меварондааст. лаҳзаи садама ба дурбинҳои назоратӣ афтодааст ва ин наворро корбарон ба радиои озодӣ ҳам фиристоданд. вазорати корҳои дохилии тоҷикистон пас аз таҳқиқи ҳодиса гуфт ронандаи мошин бои маҳмад одинаеви 71 сола сокини деҳаи гулобод аз уҳдаи идораи воситаи нақлиёташ набаромадааст. ба иттилои вазорат 2 зани ҳалок шуда пиёдагардон, яке 37 сола ва дигаре 47 сола буданд. аз рӯи ин ҳодиса таҳқиқот идома дорад. бештар аз як ҳафта мешавад 10 муҳоҷири тоҷик дар фурудгоҳи дамадед ва рӯз мегузаронанд. ҳарчанд мақомоти тоҷикистон ҳафтаи гузашта теъдоде аз муҳоҷирони дармонда дар Москвро тариқи ҳавопаймоҳои чартерӣ ба ватан оварданд, вале гурӯҳи дигари билетдардаз ҳамоно дар интизори навбати худ барои сафар ба Тоҷикистон ҳастанд. хабарнигори телевизиони настоящее время дирӯз аҳволи мусофирони чашмбароҳро ба навор гирифт. این مسافران شرکت اورالسکی آویالینی که میبایست از مسکو به تاجیکستان پرواز کنند 4 روز در فرودگاه ژوکوفسکی منتظر بودند. در روز 5 انتظاری نمایندگان شرکت سامان ایر به این مهاجران وعده دادند که با هواپیمای چارتری آنها را از فرودگاه دمدید و به وطن انتقال میدهند. اما به گفته مصاحبان ما وعده شد و وفا نه، کسی آنها را به تاجیکستان نبرد. واحد رسولوف و همراهانش خیلی میخواهند پولهای دادهشان را پس بگیرند و این فرودگاه را ترک کنند. من در جای کار در واگن زندگی می کردم. کار تمام شد. مهلتی همه حجت‌هایم، پتنت، قید زیست گذشت. حالا طور می بینید در مسکو کارانتین است. برای برقرار کردن سندها حداقل 2 هفته لازم می شود. من با آخرین پولی که داشتم بلیط خریده بودم. حالا این مهاجران خود را در بنبست می‌بینند، بر راه افتاده شدند. آنها حتی جایی برای شستشو ندارند، چی رسد به شرایط دیگر. در روی کرسی می‌خوابند زیرا مأموریت فرودگاه در بالای فرش خوابیدن را برایشان منع کردند. در اینجا تقریباً 200 نفر هستیم. می‌خواهیم هر چی تیزتر به تاجیکستان برویم. فقط یک هواپیما لازم داریم. دیگر هیچ چیز. مهاجران از آن ناراحتند که مقامات آنها را به حال خود گذاشتند. هیچ کس برای حل مشکلات آنها قانونی کردن حجت و پیدا نمودن جای خواب تلاش نمی کند. در مسکو کار را تمام کردم و سپاریدم. مهلتی به قیدگیری من به پایین رسید. شما میدونید که اگر من کوچه برایم 101 مشکل پیش می آید. بعضیا خوبند، بعضی دیگر بازداشت کرده به شعبه پلیس میبرند. من نمیخواهم برای حجت‌های تمام شده مرا اخراج کنند. به کمک این مهاجران بند ماده تنها هموطنان و اختیاریان رسیدند. می‌خواهیم پابسری یک خدا دموی تاجیکستان. ما می‌خواهیم تیزتر به تاجیکستان برویم. پای‌ها و گلوهایمان درد می‌کند. ما اینجا بیمار می‌شویم. در بالای فرش خوابیدن را برایمان اجازت نمی‌دهند. فقط می‌شینیم. همه آنها از اعلان قیود شبگردی و کرانتین سراسری در هراسند، زیرا میگویند در این حالت در کوچه میمانند. به هنگام تهیه این گزارش خبرنگار تلویزیون ناصیه بریم نتوانست راجع به این مسئله از نمایندگان تاجیکستان در روسیه تفصیلات بگیرد و در فرودگاه مسکو را فعالان و حامیان حقوق تحت نظر خود گرفتند.
بعد با توجه به آنکه از دیروز در ولایت مسکو و پایتخت روسیه در گشت و گذار ساکنان محدودیت جاری شده است، سرنوشت مسافران بندمانده تاجیک چندان خوشحال کننده نیست. و طبق اطلاعی که از موجودان بند مانده رسید صبح امروز آنها را از فرودگاه بیرون کردند و آنها واقعا دیگر نمیدونند که در شرایط کرانتینی سراسری خود را به کجا زنند. موجودان را در شرایطی از فرودگاه برآوردند که هوا در بیرون سرد و یگان تاکسی کار نمیکرد. در حالی که اخیراً در اکثر کشورهای جهان برای پیشگیری از گسترش کرونا ویروس و دیگر بیماری‌های وزنین هزاران محبوسان را به خانه‌هایشان جواب دادند، تاجیکستان از دیگر اقدام کار گرفته است. مقامات تاجیک روی جلوگیری از بیماری در زندان‌ها را در قطع موقتی ملاقات محبوسان با نزدیکانشان دیدند. بر اساس ترتیب نو از امروز زندانیان نمی‌توانند با نزدیکانشان واخوری‌های کوتاه مدت یا دراز مدت داشته باشند. جزئیات را از مولا رجب یوسفی می‌شنویم. مقامات تاجیکستان گفتند منع واخوری محبوسان با نزدیکانشان به خاطر پیشگیری از خروج کرونا ویروس در زندان ها می باشد. بر اساس دستور نو سر از امروز 31 مارس محبوسان موقتا حق ندارند با نزدیکانشان ملاقات های کوتاه مدت و یا دراز مدت داشته باشند. فعلا معلوم نیست که ترتیب نو تا کی دوام میکند. منصور جان عمرو سردار سرریاست اجرای جزای جنایتی وزارت عدلیه در صحبت با رادیو آزادی گفت بجز از قطع واخوری ها محبوسان و کارمندان زندان ها با نقاب های مخصوص تامین شدند. مقامات میگویند در داخل زندان ها جای های مخصوص آماده کردند که در حالت پیدا شدن بیماری همگیر کووید 19 گرفتاران را به آنجا انتقال میدهند. از همین روز اعتباراً از همین روز موقتاً تمام واخوری کوتاه مدت و دراز مدت بین محبوسان و خویش تبارشان قطع کرده شد. پورا بر تمام محبوسان و هیئت شخصی سرریاست کارمندان هیئت شخصی رسپیراتورهای مخصوص جدا کردیم، خودمون استحصال کردیم. کاری همین استحصال همین رسپیراتورها را ما براه مونده در تمام مؤسسه هامون پورا ما تامین هستیم. تا قانون عفو سال 2019 شماره محبوسان در تاجیکستان حدود 13000 نفر بود که بر اساس وعده مقامات باید 7000 آنها آزاد می شدند. بعد از قبول عفو معلوم نیست که شماره محبوسان در زندانهای تاجیکستان چند نفر است. مقامات تاجیک در حال واخوری محبوسان با نزدیکانشان را منع می‌کنند که در برخی از کشورها برای پیشگیری از ویروس نوی کرونا محبوسان را موقتا به خانه جواب دادند. مسئولین اداره زندانهای تاجیکستان میگویند فعلا مسئله آزاد کردن زندانیان مورد بررسی نیست. در تاجیکستان خروج کرونا ویروس که بیماری کووید 19 را برمی‌انگیزد تا حال به قید گرفته نشده است. وزارت تندرستی تاجیکستان میگوید چاره‌های پیشگیری کننده تقویت داده شده‌اند. شما برنامه خبری رادیو آزادی رو تماشا دارید. به احتمال زیاد روز 1 اپریل مکتبیان توجیک بعد تعطیل بهاری به مکتب‌ها خواهند برگشت. مقامات توجیک میگویند فعلا برای دراز نمودن تعطیل محصلین ضرورت پیش نآمده، زیرا یگان حادثه صورت شوی به ویروس کووید 19 در تاجیکستان ثبت نگشته است. اما بعضی والدین جانبدار آن هستند که فرزندانشان در این شب و روز در خانه بمانند. سروینوز روح الله و امرالدین اولیموف میگویند حالا مکتب‌ها را برای تحصیل کودکان بی‌ضرر و یا دیزینفکسیا دارند. تعطیل بهاری مکتب بچه‌ها در تاجیکستان تمدید نمی شود و هیچ مکتب به کرانتین فرا گرفته نخواهد شد. مسئولین وزارت معارف و علم تاجیکستان میگویند که مکتب‌ها در سراسر کشور در دوام تعطیل بهاری خوانندگان 2 مرتبه دیزینفکسیا یا بی‌ضرر گردانیده شدند و همین طور خوانندگان از 1 اپریل طبق نقشه درس خود را در مکتب‌ها ادامه خواهند داد. و حالا ما میرویم میبینیم که مکتب‌ها تا کجا به این حالت آماده شدند و تا کجا بی‌ضرر کرده شدند. این کارمندی بخش خواجگی در مکتب رقم 21 پایتخت روزانه 2 مرتبه تمام مؤسسه را با محلول خلور دیزینفکسیا میکند. مسئولین مکتب میگویند تا انجام تعطیل همگی 1 روز باقی مانده است و آنها به قبول خوانندگان آماده‌اند. همه دسته‌های درها با لطه‌های مخصوص سفید هر 2 ساعت با محلول مخصوص تازه کرده می شوند و کوشش کرده می شود که با خوانندگان و اهل کارمندان مؤسسه باید به شورابینی‌های پروفیلاکتیکی معلومات رسانده شود.
раҳбарияти мактаб мегӯяд дар таътили баҳорӣ муассиса 2 маротиба аз сӯи хадамоти назорати давлатии санитарию эпидемиологӣ поккорӣ шуд. дар ҳоҷатхонаҳои мактаб собун ва дигар маводҳои поккунанда фароҳам шудааст. дар ҳамаи дарсҳои тарбиявӣ ғайр аз дар дарсҳои тарбиявӣ дар ҷамъоматҳои ҳам пагоҳи рӯзӣ ҳам нисфи рӯзӣ ки бо хонандагон гузарода мешаванд ва хонандагон тарзи дурусти шустушу ҳар 2 соат дасташона бо собун шустан таъкид карда мешавад. аз онҳо хоҳиш карда мешавад ки ҳамагон дар дасташон латтачаҳои намноки безарар гардонашуда дошта бошанд ва маҳлулҳои антисептикие ки безарар гардонашуда дошта бошанд ва мунтазам санҷишҳо дар ҳамаи синфҳо гузаронда мешавад. дар мактабҳо барои эҳтиёт аз пешгирии сироятёбӣ ба коронавирус аз роҳҳои гуногун истифода мекунанд. корҳои таблиғотӣ миёни омӯзгорон ҳам дар муассисаҳои таълимӣ роҳандозӣ шудааст. таътили баҳории хонандагон 10 рӯз идома мекунад ва онҳо 1 апрел ба таҳсил идома хоҳанд дод. бино ба иттилои расмӣ то 30 март дар тоҷикистон ягон мавриди олудагӣ ба коронавирус сабт нашудааст. аммо бархе волидон мегӯянд дар пасманзари босуръат паҳн шудани ин вирус дар ҷаҳон таътили мактаббачаҳо тамдид шавад. гурӯҳе дар ин маврид назари дигар доранд. агар ба мода тенҷа шукри худо касал нест даст бошад хубтар мешавад. мақомот дар тоҷикистон барномаи пешгирӣ аз коронавирус ва вокуниши эҳтимолӣ дар сурати пайдо шудани бемориро омода карда барои иҷрои он аз созмонҳои молии ҷаҳонӣ ёрӣ пурсидаанд. гузориши саринози рӯҳулло буд. дидани идораҳои холӣ, кӯчаҳои беодам ва мағозаҳои баста дар шаҳрҳои саросари ҷаҳон дигар оддӣ мешавад. бо сирояти коронавирус ба иқтисоди ҷаҳонӣ баъзе аз ҳукуматҳо барномаҳои азими кӯмакӣ қабул мекунанд то аз оқибатҳои баъди эҳтимолии буҳрон ба зиндагии мардум ҷилавгирӣ намоянд. дар ин бора Садои Амрико гузорише омода кардааст ки онро Тоҳири Сафар тақдим мекунад. танҳо дар як ҳафта дар амрико бештар аз 3 миллион кас худро ҳамчун бекор сабти ном карданд. рақами рекордие ки фақат соли 1982 дида шудааст. бо ин ҳама паёми раиси ҷумҳур Доналд Трамп хушбинона аст. кишвар мехоҳад ба кор баргардад. мо кишваре надорем бигӯем биёед 2 сол кор накунем. мо чунин коре карда наметавонем, зеро кишвари мо чунин нест. азбаски иқтисоди коргарон зиёд мешавад, кӯмакҳои нақдӣ ва имтиёзҳои дигар барои бекорон бахши аз барномаи $2 триллион аст ки конгресс тасвиб кард. барои Ян Смит ки аз кораш дар фурӯшгоҳи шароб маҳрум шуд, барномаи кӯмакӣ кофӣ нест. вақте бонкҳову ширкатҳои ҳавопаймоӣ киштиҳои сайёҳиро якбора наҷот медиҳанд, вале табақаи коргар ки ин кишварро нигаҳ медорад ва дар ҷабҳаи аввали ҳар буҳрон меистад, кӯмаки зарурӣ барои зиндагии рӯзмарра намегирад, бисьёр таассуфовар ва маъюскунанда аст. ҳинд ҳам барномаи тақрибан $23 миллиард кӯмакӣ қабул кард то ҳангоми карантини саросарӣ мардум гурусна намонад. 10 миллион нафар ҳоло муҳтоҷ шуданд. мо бо пуле ки рӯзона ба даст меорем ғизо мехарем. агар коре набошад мо чӣ мехӯрем, дар куҷо мехобем? мо дар ин ҷо чӣ гуна обу ғизо меёбем? дар дигар ҷо дар Аврупо, Итолиё ва Испаниё маркази хуруҷи коронавирус шуданд. Комиссиони Аврупо гуфт ки бунёди наве барои мубориза бо оқибатҳои коронавирус таъсис медиҳад. мо тарҳи сармоягузории 37 миллиард евроиро қабул кардем то ба ҳифзи кору зиндагӣ ва тиҷорат паёмадҳои буҳронро сабуктар кунем. ӯ афзуд он чӣ ки ҳоло мекунанд барои мардуми зиёде фавқулода муҳим аст ки оқибатҳои баъди хуруҷи коронавирусро эҳсос мекунанд. ва мақомот зарари сел ба деҳаи ҳалқаҷари ноҳияи Хуросонро беш аз 1 миллион сомонӣ ҳисоб карданд. дар натиҷаи боронҳои пайдарпай ва сели шоми 21 март дар ин деҳа 1 нафар ба ҳалокат расид ва дар умум беш аз 200 хона зарар диданд. раиси ноҳияи Хуросон мегӯяд давоми 10 рӯзи гузашта зиёни расида ба сокинонро шумурданд ва ба ҳукумати вилояти Хатлон пешниҳод карданд. аз маҷмӯи 238 манзили сокинон бархе осеби ҷиддӣ дида, шумори дигар қисман вайрон шуданд.
و بینندگان عزیز در همین جا نشری برنامه خبری امروز را به پایان میبریم. تشکر از یک شما میگویم که برای این جا ما را تماشا کردید. خبرهای تازه را در وبسایت ما و گزارش‌های روز را میتوانید در آزادی ویدیو تماشا و پیگیری کنید. من همه شما را صبح بر وقت فردا در نوید بامدادی منتظر میشوم با خبرهای نو و گزارش‌های جالب. تا فردا، خدا نگهدارتان.